ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستان رٿا حافظ، پڙهيو قرآن آ مٺڙن، مليو اعزاز آ اعليٰ، مبارڪ لک مبارڪ آ جنابن کي مبارڪ آ، علم جي زيور سان سي سرشار ٿيا، سرسار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستار ٿا حافظ، بڻيو اڄ حافظ قرآن آ هتڙي نجيب الله فدا الرحمان بروهي هت ظهير احمد پڙهيو مٺڙي رحيم الله عبدالمجيد محمد زڪريا مٺڙو محمد يونس سراج احمد آ بڻيو حافظ دين ۽ ايمان سان مالدار ٿيا. دين ۽ ايمان سان مالدار ٿيا، مالدار ٿيا، دين ۽ ايمان سان مالدار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، مدرسي انوار القرآن حماديه جو هو باني، مجاهد جمعيت جاويد انور چنو مٺڙو. او مدرسه انوار القرآن حماديه جو هڪ باني، مجاهد جمعيت هڪ، جاويد انور چنو مٺڙو. دين مالهيء جا اهي. سرشار ٿا، سرشار ٿا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستار ٿا حافظ، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستار ٿا حافظ، مدرسي جو ادا مهتم حافظ عبدالڪريم مٺڙو ۽ نگران قاري امتياز انور آچنو مٺڙو، تن جي محنت سان هي رنگ نروار ٿيا، نروار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستار ٿا حافظ، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستار ٿا حافظ، مدرس مولانا عزير احمد آ هتي يارو، ۽ قاري استاد محمد قاسم مٺڙو، تن جي محنت جا سٺا ڪردار ٿيا. تن جي محنت جا سٺا ڪردار ٿيا، ڪردار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا، دين گل گلشن ۾ خوشبودار ٿيا، ٿيا ڀاڳن ڀريا حافظ، ڪرن دستار ٿا حافظ. مجاهد هي جمعيت جا ۽ فاضل نوجوان مٺڙو محمد ادريس مولانا هتي رضوان آ مٺڙو ڀاء ظفر دايو هي نروار ٿيا. ڀاء ظفر دايو هي نروار ٿيا، نروار ٿيا، دين. گلشن ۾ خوشبودار ٿيا. ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا. دين گل گلشن ۾ خوشبودار ٿيا. انوار القرآن گلشن هي خدا آباد شل رکندو. دعا اشفاق احمد آ پيو هت ديني رنگ رچندو. چئو انشاء الله. انوار القرآن گلشن هي خدا آباد شل رکندو. دعا اشفاق احمد آ پيو هت ديني رنگ رچندو. رحمتن جا چو طرف وسڪار ٿيا. رحمتن جا چو طرف وسڪار ٿيا. دين گل گلشن ۾ خوشبودار ٿيا. ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا. دين گل گلشن ۾ خوشبودار ٿيا. ٿيا ڀاڳن ڀريا حافظ ڪرن دستار ٿا حافظ. ميرپور جي شهر ۾ چمڪار ٿيا، چمڪار ٿيا. دين گل گلشن ۾ خوشبودار ٿيا.